Tandojam, rural health centre Tandojam ۾ ambulance نه ملڻ جي ڪري دل جو مريض تڙپي تڙپي فوت. اپڊيٽ ڪيون پيا اوهان کي ٽنڊوڄام کان جتي H R G D news جي رپورٽر منصف احمد ٽالپر مطابق rural health centre Tandojam ۾ ambulance نه ملڻ جي ڪري دل جو مريض تڙپي تڙپي فوت. مقامي بلڊر جي ملازم پير ڪاٺي جي رهواسي 50 ورهين جو بابو خاصخيلي اسپتال ۾ تڙپي تڙپي فوت ٿي ويو. مريض کي اسپتال پهچائيندڙ بلڊر چمبڙ مان ايمبولينس گهرائي لاش سول اسپتال حيدرآباد کڻائي ويا، اسپتال انتظاميا ۽ مريض کي ساڻ کڻي ايندڙ بلڊر وچ ۾ تلخ ڪلامي. Rural health centre Tandojam ۾ ٽي ايمبولينسون هجڻ باوجود هڪ به ڊرائيور موجود نه هجڻ جو عذر ڄاڻائي مريض کي سول اسپتال حيدرآباد لاء ايمبولينس نه ڏني وئي. اڌ ڪلاڪ تائين مريض اسپتال ۾ تڙپندو رهيو پر اسپتال انتظاميا ايمبولينس سول اسپتال حيدرآباد لاء ريفر نه ڪيو پر ايمبولينس به ڪونه ڏني. H R G D news تي هن وقت تائين بس ايترو ئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو H R G D news.